سبزی منڈی ایک جنگ دا میدان ہے نہ کوئی بندہ گل کر سکدا ہے نہ بندہ گل سن سکدا ہے دھی دے چڈو کیڑا گڑا ٹوٹا پیا ہے منڈی دے وچ میرے کول وتا ہے استاد میں تن کیلا وتا ہے میرے کول چپ کر گلو سرم جو دے منہ والے کیں لائی پے امرود السلام علیکم جی وعلیکم السلام جی میں اج جی شاہ رخ دی تہور اچھا تے میں تے منڈی چایا ہم جی ٹماٹر گیندا اچھا او کتے جی میں کو تو کا گول گول کتے ٹماٹر نہیں ملدے اچھا تیاری بول پین مہربانی کر میں کو 1 کلو ٹماٹر داری اچھا یار سردار ائی ہے ٹماٹر تے کلو بچا پیا ہے او تے وکے کڑنو سامنے ملک نہیں کڑو گین چھوڑے یہ کے لے کنا یار میں کو ٹماٹر بہت سخت ضرورت ہے میں تے کو کے شاہ رخ دی تہور ہے ٹماٹر تو کولو میں صحیح نہیں تو میں ریڑی اڑا رہی صحیح جو مڑا نا سردار کملا ریت گالی نہ کر میں ویچ ہی کھانا ملک دے لوکھڑے سامنے کیرا ملک کی تو دا ملک ایسے سردار ہے اونے تی ڈیڑا لا وینے ملک دے میری کول کی کرے نے میں تو تھی کتنی گیلنی چڑے اساں ملک کو سریس کنا میں کو اپے اون دے نال گال کرے او ملک انتیا کے گلے بھائی ہم ٹماٹر پائی نہیں میری لان پاتے مو سردار رولے گتی گڑے کے گلے سردار کیرا گڑے تیرے تے کے لئی کھلیں دوں ملے گالی میں بھی جو اے ٹماٹر تو کولو میں نہیں سہی میرا بہو پیارا پوترے شاہ رخ ہوں دی تا اور کنا تے تے ای میں جو اگر میں ٹماٹر نہ نیتے تا ای میں سمجھو تے میری سوتن لاگ تے میں تا ڈیڑا لا کے چوتچ کانی گرم علی چھری تا پیسے وتا کو تا پتہ لگ سی ساری منڈی تاری چوتی دیکھ سی تے ٹماٹر کولو میں نہیں سہی بے وقوف کیڑے پھٹ تھی کہ تم میرے گاٹے دے وچ ٹماٹر مائیں کی دی گلاں تے تو تو اپنی چبلی ماری گلاں ٹماٹر سنوں نہیں دیونے کہیں ضرورت ہی چھی میں تے ترکڑی چا کے تے وات تے دے سائیں ملی گالی میں کو قسم ہے شاہ رخ دی تے کو آگ دا پیا ہے نا اے ٹماٹر تو کولو میں نہیں سہی نہیں تا خود میں نہیں تے بوجے دے وچ گرنیٹ جی دی کڑا تی تے تے کوئی پٹے نہ تے ساری منڈی کوئی پٹے نہ تے کشا نہ بچیا دماغ نہ خراب کر اوئے تو تو کو چبولے اوئے میں تے گوادا پیاں ٹماٹر نوں تے ہاتھ لایا تے میں تیرے ہاتھ بنے سا میں تے گوادا پیاں جو تے میرے ٹماٹر کو ایک انتے کولوں تے کیتا نا وا تیری خیر کونی میں تے گوادا پیاں نا میں تو نے بے فضول میرے ٹماٹر دے پیچھے لگ کے کلے نجائز قبضہ میرے ٹماٹر دے کروں اے کے کروں اے میں کیدی گلاں بات تو کر وتی میں ور نکلا وات میں تے ڈے ڈے کھلے نا
تاڈی تھی چوت پڑے نہ واتا کو سمجھ آس میں آدا پے میں پٹکا لا کے تے پھاڑے سیں گنڈا پورے ٹماٹر دے پیچھے تائیں مویا پیو سیں اور تیرے کی تھی منے او ملک میری گال سنو یار نہ لڑو یار میں گناہ چھڑے دا اج میں رواد بنے نہ گال سن یار جھمڑ نہ پاگل آدمی ہے میں ٹماٹر کول نی میں سنے وانے یار میں تو رکھ ٹماٹر کھسائی آدا پے تو سردار اجے لن پٹنی پٹکن انگل میں چھوڑے بنے انگل میں چھگنے نہ پکھلے چھوڑے میں سردار تا کو کنی نی میں چھڑے دا یار تو تا کی کرے دے یار یار صبر کرو میں تو ایک کرو پاگل بندا تو مڈی چھڑ بھائی کرے کون یار ملک تمہاری گال تو سن ہاں دس کے گل یار میں تو لڑو نہیں لڑو نہیں بلا بلا بولو میں ریڈی چٹ چٹ کرواؤ غریباں دا ڈی تے میں تو مسئلہ مکا رہا بس ہاں مکا لو یار میں کرو 1 کلو بچا پینا آدھا کلو سردارا کی دی آدھا کلو تو کی دی ہاں بس ہی میں نہیں او گال ذرا عقل لی تھوڑی پہلے کریا چا زمڑا نہیں میں اونے ٹماٹر دے ٹماٹر دے پیچھے ملک ماری تو ریڈ ونیا وا چنگا ہاں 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 چنگا تھی گئے نہیں تے سردارا تو اج بعد نہیں ٹماٹر دے پیچھے بھوک گیا ائی پرے کرو پرے کرو